Акая сарыш дадым, ағай закрепит қылам. Закрепит که بزنش از من واتساپ گذاشتم. یا نیست. شعرهای نرمن عمل و رودارا حرکت میکنه می نویسین رقم را میگیریم 300 روبل نرخی رقم پریز بگیریش 1800 روبلی بله آزمه آزمه در اینجا میتون تا زنگیزه همسر پنجا بابای علی شعر ببرج یه مینو در کجا گفته خوش نفهمیدم ببرخ بازی چند سومی 300 روبلی اکای دیلوار اکای علی شعر قربانو ببرخ چی ببرخ ها بازی فیران او سردوداگیم شعر بچه های فیران او سردوداگیم 300 روبل نرخ کرده پریز 1800 روبل همه کسا خوش آمده اول سلام علیکم و علیکم سلام حرکت میکنیم می نویسیم رقم را میگیریم اکای دیلوار جون خوش آمده 300 روبل نرخ کرده پریز 1800 روبل 7 نفریم برادرای جون می نویسیم رقم را دست را چنین میگیریم رقم 5 اکای دیلوار رقم 5 اکای دیلوار شعرهای نر حرکت میکنیم می نویسیم 6 ایوان دراگو دوشنبه سیتی داری واتساپ در نویس رقم 6 اکای که علی شعر
برادرها چکارا فرمتین دوشنبه سیتی دا فقط واتساپ دا مروجعت کاکا فقط واتساپ دا شعرهای نرمه نرسه رقم 1 2 3 4 7 خونیا 1 2 3 4 7 7 نفرم 1 2 3 4 7 مرمه دو سه گیر براد گاب نساکه محمد رقم 1 4 7 1 4 7 هم بنویسین شعر بچه ها 1 4 7 شعرهای نقل 1 4 7 هم بنویسین 300 روبل نرخ کرده پریز بگیریش از 800 روبله مرمت خوشمنده ترینکای تاجیکی 1 4 7 هم بنویسین هفت نفرم 1 4 7 مرمت اکای محمد اکای علیشیر اکای دیلوار پولورا پرتو شعرهای نر پولورا شعرهای نر بنویسین 1 4 7 سه رقم دیگه 7 نفره برادرای جون مرمت خوشمنده ترینکای تاجیکی یا رکچه میکنه بنویسین رقم را میگیریم 10 نفر شده مرمت خوشمنده بنویسین رقم 1 4 7 برادرای جون مرمت شعرهای نر 300 روبل نرخ کرده پریز 1800 روبل بنویسین میگیرین رقم را کرده را میکشین شعرهای نر مرمت 1 4 7 خوشمنده بنویسین برادرای جون 1 4 7 سه رقم دیگه شعر پلنگو 1 4 7 یه حرکت چه میکنه 6 نفره بنویسین شعرهای نر 1 4 7 هم بنویسین
زوگ است اکای زبرجینی نیست زوگ است اکای اکای کی؟ اکای دلوار جان پول میپرتاد اکای 300 روبل پرتاد اکای علی 4 و 7 نرد بینم اکای علی خوش آمدم شعرهای نری رقم یک اکای دلوار اکای علیشیر اکای علیشیر پول دومد اکای اکای دلوار جان و پول تا پرتاد پرتاب بچه ولی اونا پرتفت اکام یا رقمی یک اکای علی پول پرتاب اکای علی شهرهای نرمه نایسه رقم یکم بگیریم شهرهای نر یا رقم یکم نایسه برای جان یا رقم گیر یکن اکای علیشیر خوش آمده بابای علیشیر دیگری بابای علیشیر دیگری پول پرتاب 300 اومد اکام اکای علی اختاج دادم اکام این نرد بینیم ایدو کتی ایدو شما کتی اکام ایدو شما کتی اکای علی گذاشت اینامی کمه بیاکم علیشیر بابا علیشیر سون گذاشت آمدگیه اکای دلوار اخدد آمدگیه اکای علیشیر بابا علیشیر خدد آمدگیه بابا علیشیر پرتو اکای جان کارتر اکاشه آمدگی اکای کی؟ اکای علی یک نیم هزار آمدگی اکای کدام میزنه آش شوه یکم دست یکم کنه برای جون
اکای محمد 2600 دوره اکای علی اکای علیشیر دیگری رقم 6 نولیم اکای دیلوار رقم 5 نولیم اکای علی 47900 دوره بابای علیشیر رقم 1 کتی 300 دوره رقم 1 21 2 11 3 11 4 21 5 10 6 10 7 22 اکای کی اکای علی با 22 آشو چوا برادرای جان رقم را می نویسیم پفتار رقم 1 4 7 پفتار رقم 2 3 5 6 2 3 5 6 رقم 5 300 روبل پرت اکای دیلوار جان رقم 2 3 6 شرای نرمی نویسیم 2 3 6 2 3 6 10 نفریم برادرای جان 2 6 اکای شرف جان خوش آمدن ایدو کتی برادرها گفتی اکای بابای علیشیر ایدو کتی نر جونم بابای علیشیر شرای نر یا رقم 3 یا رقم 3 دمی نویسیم 10 نفریم یا رقم 3 برادرای جان مرمه محمد اشمو گرد نیست اکای من که شرف جان گرد نیست اکای رقم 3 برادرها خولیه رقم 3 600 رفت آمدگه رقم 3 را می نویسین شیپلانگو یا رقم 3 12 نفر برادرها عیب میشه اگر نگیریم برادرها جان یا رقم 3 خوشمند مرمه سه در پول میپرته اکر 300 روبل سلام علیکم و علیکم سلام اکای نوروز شو خوش آمده آمدگه اکای شرف اکای کی بابای علیشیر خودت میپرته بابای علیشیر خیلی اکای جان شکرانه الله اکای گشتم اکم گشتن کتی برادرها سلامتی خیلی سوز شکرانه الله اکای الحمدلله گشتن اشما پرسه اکای تنجان ایدو کتی خیلی بودی دیگه برادرها جان ایدوی که وقتی ایچ میگفتم خیلی اول رقمی اکای 4200 اکای شیر 30 اکای دیلوار رقم 5300 اکای شرف جان 269 کدام میزنه رقم 1 22 رقم 2 11 رقم 3 21 رقم 4 21 رقم 5 10 رقم 6 11 رقم 7 20 رقم 1 و 22 بابای علیشیر آشو جان شود اکای علیشیر قربانم دل کرده اکای سلام علیکم آمده و علیکم سلام اکای بیروز جان خوش آمده اکای پفتار دلشی برادرها هر چورمون پفتاریم اکای شرف جان پولمون پرتا اکای دیلوار پفتاری اکای دیلوار اکای دیلوار گرد نیست اکای پفتار باشه
اکه شرف جان پول میپرته اکه و کارتره کشتم میگیرم. اکه من چانسم دارم اینه حال به اکه الشه اکه علی بدیم اکه علی 1,500 دوری اکه علی 1,500 دوری آبشی بخشش زیاد من 900 روبل تایسال نکدم اکه بخشش زیاد من 900 روبل تایسال نکدم خالی نو کدم شکر مقصد 1000 ویگریش فقط حساب کدم 1,500 دوری اکه بخشش زیاد که موضوع خودت گفتی اکه بردیدم گفتم بکی همی اکه علی ما در 1,500 پاکفتگی بعد بخشش زیاد اکه علی جان باز اینجا 1,500 شمکنیم اکه علی 4-7 1,500 دوری اکه علی 4 1 اکه دیلوار 5 0 اکه شرف 2 6 9 کدام میزنه اوش شود رقم 1 21 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 21 رقم 6 10 رقم 7 22 رقم 4 7 22 22 برکه 16 نفره می نویسیم 16 نفره می نویسیم برده رقم 4 7 اکه علی بخش شکر علی جان 6 ورقه علی شیر براره پر میکنیم پولی ساز میشه براره پر میکنیم پولی ساز میشه و رقم 1 2 3 5 17 نفره می نویسیم شیرای نر 1 2 3 5 وره بازی وره داره برادرای جان مرمت وره را می نویسیم و علیکم سلام علیکم اکه 5 کشون 900 روبل پارتا اکه دیلوار 900 روبل پارتا رقم 1 2 3 برادرها وره 900 روبلی 1 2 3 مرمت چیر پلنگو شیرای نه رقم 1 2 3 900 وره پارت افتم 3 اکه علی شیر 300 روبل پارت افتگی رقم 3 900 ای بوزی یکه نارو جان جیلانی تا یکه میبینی وره را گرفتی یکه میبینی که در بازی پرسای بوی دادی یکه فهمیده نمیشه که دیلوار خواهی 5 قشود کردم که 1,500 اومد سلام بگی لایک 23 فیورال گرم نیست که از رحمت خدا رقم 1 2 3 سلام و علیکم سلام اکه عبد جبار خوشمان نیستم میکشیم ورره خوشمان نیستم میکشیم ورره 16 نفره میکنیم خوشمان نداریم ورره 28 هم نمیکنم برای جان مقصد بازی 300 زدش کنه شود 4 5 6 7 میرم دوشنبه سیتی یک سکه عبدالجبار بطل دنه سکه لبوی دوشنبه مرکعی مقصد کارتره میپرتونم سلام علیکم اکه چندی بره ای بیا اکه سروب جان 900 ای بره اکه 900 ای بره رقم 1 2 3 خولیه کدام خوشمندی مرمت که بنویس جاتا بگی رقم 1 2 3 900 ورده خولیه اکه سروب شو مدره اکه رقم 3 اکه سروب شو رقم 1 2 رقمه که دیگر رقم میگیریم برادرای جان آبش پرشه 5400 ویگریش میشه که سروب جان 900 پرتو رقم 1 2 شرای نر 1 2 را می نویسیم کشانی می پرتان گل نیست که سروب جان رقم 1 2 شرای نر مرمه
یک دنسه خوشما باشه مرمد نهصدی وره بچه بگی وره را بر بازی وره داره اکه علی خان مومد اکه علی خان مومد اکه علی خان او زهرمونم اوی سامسون داره این مایه تنگی ما فیر زهرمونم این زهرمونم کمه هم دیگه زهرت نبودانه بیا من نگی نوشه میگیستم که نوشه نبود نوشه چی گفتی؟ اکه علی خان پول پرداخته دکم اکه علی خان 1800 نولاوا شده 1 2 3 4 5 6 7 شهرهای نرمه میرم میکشمش ورقتر شدگه کدام میزنه 5400 بگیشه اگر وره نشوه 5400 بگیشه اکه علی رقم 4 هفته بر بده اکنیم ازار اکه علی شیر رقم 6 رواردی 300 اکه دیلوار 5 رواردی 600 اکه سورابشو 3 رواردی نولم اکه علی خان یک تد رواردی برن نولم کدام میزنه آشک جان شد رقم 1 20 تنگه 2 20 3 32 4 22 5 10 6 11 7 21 اکه سورابشو 5400 آشد شود رقم بعدی بره رقم میگیرم برادرای جان التیماس پفتار ننویسین نره 6 گیر اکه کی 4 7 3 اکه سوراب رقم 5 اکه بیروز یک دست راچ نمی نویسیم ولی من هم فنلاتون هم می نویسیم برادرای جان یک در می نویسیم رقم 1 اکه سوراب دا پنیتن خیر 5 من اکه دیلوار بعدی وره مقصد ما پفتار نمیگیرم ایگان بودم ایزوتا نه اکه جان خیلی گپ چپ نیست بعدی وره آدمی که 30,000 داشته باشه بگه که این هفته من میگیرم بعدی وره دیگه کس نویسه دا دیگه کس میگیرم برای که قانونی بازی همیه رقم 2 17 نفره می نویسن شهروی نه یا رقم 2 شهر بچه ها مرمه بابای علیشیر 300 داری نال میشه رقم 2 گیره کنی دیگه رقم 2 دکه دیلوار دکه علیشیر بگیرین برادرای هم اینو ده اکه علیشیر رقم 2 را دکه دیلوار بگیرین مقصد مردک هم بودست کنه اگر جیلانید باشه کم اگر جیلانید باشه اگر بگه که نه من خودم میگیرم میگم گم نیست اکه جان بخشی زیاد گیر فرق ندارم برم اکه علیشیر خودت آدم میفهمدگی های دیلوار رقم 2 300 داشت علیشیر 0 شد بیروز 5 900 600 کدام پولش تمام شد خودش پس میگه ما در خیلی سرکه امرو کدام پولش تمام شد پس میگه خیلی گفت چپ نشسته یکی اون مردک بزنه بروه مقصد کار داشته باشه
پولی او را من نول کرده باشم و بگرده مرا بگه که پول ما پرتا با من چیکار کنم دوالا گوه که بازی کردی بگه من بدم ساعت بزندی نزنی کلین پرافایل که گل مراده کرد کلین پرافایل در همه جا سوراب شو اکه 1-3-4-800 اکه علی 4-7-900 اکه بیروز 5-600 اکه علی 6-6-0 اکه دیلوار 2-300 کدام میزنه آش شوه 1 21 2 11 3 10 4 21 5 31 آش شوه رقم 5 6 20 7 12 رقم 5 31 رقم 5 اکه بهروجان 1800 آش شوه بالای 600 روبلی دیگر پفتارا می نسیم رقم 6 خوله 5 بگیم ادم یعنی اکه کی دیلوار رقم 6 خوله رقم 2-6 میگیری باز دانی بریم پفتار آمده بنویسیم 5 پفتار 4-7 پفتار رقم 1-3 پفتار 2-6 اکه دیلوار 2-6 میگیری اکه دیلوار رقم 6 اکه 2 اکه دیلوار 6 اکه منصور ریسکا چک پارتا اکه منصور پول پارتا اکه اکه منصور پول پارتا اکه بازی را زدش نکنم اکه یا منو جدال نکنم آمد نیامد الویدا چانسم 300 روبل اکه 300 روبل نرخ کارتای پریز 1800 روبل آخه اکل شیر وقتا فراموش نکن 300 روبل داره اکه تو اکه جان باید در کامنتر رقم بنویسی اکه اکه منصور یا مینو جیدات میکنم چک تا پارتو چک تا پارتو شیر پالام سی سکوند دیگه اجدات میکنم رقم 6 اکه علی شیر علی قربان رو بگیرم کجای مفتور خود شما رقم 6 گفتم اکه علی شیر خود دا بگیرم که اکه کی منصور خود شما که منصور رقم چنده که منصور رقم 6 رقم 6 آمد اگه اکه اکه سوراب 1-3-4-200 اکه علی 4-7-300 اکه بیروز 5-200 اکه دیلوار رقم 2-0 اکه منصور رقم 6-0 رقم 1 20 2
21 تا 3 22 تا 4 20 تا 5 10 تا 6 22 تا 7 30 تا رقمی 7 بستی اکه علی آشی جان چاوا وارا بود خیلی وارا جازی شده شروع نرمه نایسیم پافتورو می نایسیم پاس اکه سورو رقم 1 3 پاسا 1 3 شروع نه رقم 1 3 پاسا رقم 5 اکه بیروز 15 نفر رقم 1 3 6 پافتور در واتساپ می نایسیم گاب نیست اکه منصور 300 دیگر ریسک پارتو رقم 1 2 3 را می نایسیم رقم 1 2 3 شروع نه 13 نفرم 1 2 3 خویشمندم مرامم رقم 1 2 3 شروع نه 1 2 3 را می نایسیم برادرها جون مرامت خویشمندای ترینکای تولیکی 11 نفرم برادرها رقم 3 اکه دیلوار پول پارتو رقم 1 2 رقم 1 2 ده که بیروز رقم 1 می نایسیم رقم 1 یا رقم 1 برادرها جون مرامت اکه دیلوار پول تاخیرش پافتور اکه 900 روبل پارتفتگی لیکن بعدی ورا نمیگیرم پافتور بعدی ورا یکم اودان دا نمیگیرم پافتور اکه یا خود دانه یکم اودان دا 300 پلاستور میگیرم پافتور میگیرم لیکن بعدی ورا نمیتونم یا رقم 1 شروع نه رقم 1 اکه محمد اکه منصور برادرها رقم 6 پسته اکه محمد 6 هم میگیره اکه محمد اکه محمد جون 6 اکه میگیری بگی گاب نیست اکه اکه محمد 1 6 میشه اکه نه
اکه منصور جان رقم تا پس کردگیم اکم اصلا رقم تا فروش نموندم اکه از به 300 روبل آمدگه بعد ای میگیرم اکه علی 4 یک نیم هزار اکه بیروز 2 5 یک نیم هزار اکه دیلوه رقم 3600 اکه محمد رقم 160 میرم بکشمش کدام میزنم از شما رقم 1 10 2 21 3 20 4 12 5 21 6 20 رقم 7 31 رقم 7 اکه علی آش جان 4 چی یک نام پدرکنه شیطانی دستگیری لایک کامنتاری اکه کیلی اکه جان اونجا هم کامنتر نویسه سرکم هم کامنتر نویسه سرکم هم لایک مونده است هم لایک مونده سرکم با چی میخورم خودت بگو رقم 3 پفتوره رقم 1 2 5 پفتوره که 5 که 1 درم می نویسیم 1 دو شیرای نرمه برادران جان 1 دره 10 نفره می نویسیم چند پول بلید 300 روبل اکه محسن جان رقم 1 دو خولیه رقم 1 ده شیرای نه رقم 1 ده در خوشمان باشم برامن 1 ده ده می نویسین شیر پلنگو چه خیل بازیم رقم 10 اکه بیروز جان رقم 10 اکه بیروز جان ای بازی ترینکه تاجیکه ای همه بازی زور همیه یا رقم 1 ده می نویسین شیر پلنگو مرامن یا رقم 1 شیرای نه مرامن 10 نفرم یا رقم 1 خولیه شیرای نه رقم 1 می نویسیم برادران جان مرامن 1800 روبل پلیز 1800 روبل 10 نفرم رقم 1 می نویسیم شیرای نه یا رقم 1 10 کس ده برادران 6 نگاه کردم چشمک من چشمک تو کردم یا رقم 1 برادران جان مرامن یک اکه محسن جان اکه محسن جان 300 روبل پرتا رقم 3 اکه نوروز بچه اکه نوروز گیجا رفتی افیرت قفا اکه نوروز اکه محسن جان چی گفتی اکه رقم 1 برادران می نویسیم یا رقم 1 شیر بچه ها مرامن تا که رقم 1 خولیه برادران جان می نویسیم رقم رو
رقم یک همه گیرین کارتارم میکشیم. یک اکه قهرمان. اکه قهرمان 300 روبل پارت اکه. برادرها جان اکه قهرمان پول میپارته کارتارم میکشیم. اکه جا باید روید کردم. بیا که نترسم. برای پدرکه ندادم برای وکم. نکی ای بایی. چی کار میکنه که لیو ککم؟ چی کاری دست میبیاد هنر تصرف کرد. اکه قهرمان 300 روبل پارت اکه رقم یک پاس میکنم. رقم یک پاس شروع نر یا آدم بنویسه که کنکریت نبنویسه برادرها جان یا خیلی نویسی بروی مهربانی اموره که شروع نر یا رقم یک 10 نفر آدم نگو کده 30 داده. بگی گام نسا که محمد 300 روبل خودت پارت کن. کاش برات چخه که رقم پر نشتا میکشی. نه که محمد گیری خوجه رقم یک. که محمد همه من نولش کرده میکشنش. سر کن مجره بچه که رقم پر نشه و خلو سر نمیکنه مکم. ما دامه فور که بازی زدشکه شوه کم. اکه علی رقم 472 داره. اکه بیروز رقم 25900 داره. اکه دیلوار 300 داره. اکه منصور رقم 60. اکه محمد رقم 10 کدام میزنه برادرها جان 1800 باشید شود. رقم 1 11 2 20 3 20 4 11 5 20 6 12 7 10 رقم 2 20 رقم 3 20 رقم 5 20 وره برادرای جون 900 روبلی 900 وره مرا ما چروی نه 900 وره خوشمردم وره من 900 روبلی وره شیر پلنگو می نیسیم 4 7 وره 4 7 وره که علی رقم 1 6 1 6 ده رقم دیگه 14 نفر زور مونه میرسه یک هفته 1 6 ده رقم 1 6 وره 900 روبلی برادرای جان می نویسیم 900 وره شیر پلنگو
آیشمان سه 15 نفریم. رقم یک 6. رقم یک برای اکی قهرمان جون اکا 600 روبل اومد. اگه اکا قهرمان اکا جون 300 روبل دیگه. اکا نوروز رقم 6 اخته اکم. اکا نوروز جون رقم 6 داد 900 روبل پارتا. الو آه ها کنیسته فرق نداره. اکا کی نه اکا قهرمان 300 دیگه می پارتا اکا یا زارس کشکا کم بازی را زدش کن اک نمیخوام مردم خودمون اجدر داره کم اکا نوروز بود 300 دیگه اکا قهرمان اخه دادم آده کم اکا قهرمان رقم یک برادایی اکا نوروز بود بیا اکا نوروز زدش نکنیم بازی را کم بیا اکا نوروز جو گردوینی بازی را زدش که کردی تو که یا منو جدت میکنم اومد نه اومد گازه با پیش پولی گازه همه جخم نوروز دیدی اکم رقم 6 زد اومد اکفولد 900 دوری 25 دوباره چه بود 900 دوری رقم 3 دوباره بود 300 دوری رقم 1 دوباره درو بردی 0 شدی 0 شدی لفک اومد اگه اکن نوروز اکه علی چور اف وارا درواردی 900 اکه بیروز 25 دواره بود 900 اکه دیلوار 3 دواره بود 300 اکه قهرمان یک وارا درواردی 0 اکه نوروز 6 وارا درواردی 0 کدام میزنه 4,500 روش شود 1 20 2 30 3 12 4 22 بده 5 20 بده 6 ایشان 22 بده 7 20 بده پسته رقم 2 و 3 اکه بیروز و شکی جان چوه 4,500 بالای 900 پولود رقم بنای سیر بچه رقم قبول میکنم پفتور نه نو اکه رو گفتی تا تعلش کن همتا 4 7 پفتور 4 7 2 3 6 5 یک همه نویسیم شیروی نر یک در نو حرمتی نشوه شیر توانگو اکه قهرمان پول پارتا رقم 1 اکه بیروز گپ نیست اکه بیروز اکه قهرمان 600 پارتا
رقم یک اکه نوروز گرفت. قهرمان براتان. فراد بله چند سو 300 روبل اکه فراد 300 روبل نرخ کرده 3800 روبل. که نوروزشان 900 اخی دادم. اکه علی 4300 داره. اکه بیروز 16400 اکه دیلوار 50 اکه قهرمان 239 کدام میزنه آشا 1 20 تا 2 11 تا 3 20 تا 4 21 تا 5 20 تا 6 22 تا 7 21 تا رقم 6 اکه بهروز 1800 در پنی دنی اوش شوه بالای 4800 پفتار می نیستین شیر پلنگا پفتار اکه قهرمان 600 روبل زرسکه پرتا اکه قهرمان مقصد بازینگر باشی کم تا پول تا بسیار پرتا کم بازی هم زور می روه که مقصد خیلی بختم آسان می شود کم رقم 1 6 اکه بیروز پفتار 4 علی اکه نوروز این چه بازی چه بازی 100% همون بازی اکه اکه نوروز آخی رقم 1 پفتار نیست اکه نوروز یک کمر دیگر کس نگرفته بودم اکه بیروز نگرفته بودم 900 خود دیستادگی اکه رقم 5 بگیرم سیریاز نوازی کنه با خندیده بازی دارم اکه نوروز رقم 1 بازی نداره اکه نوروز رقم 5 تو بچه نی سیریاز نه با اکه گروبی گپ زنیم با کتی عرقلین اپا چو کاری بگی رقم 5 اکه نوروز مقصد هر یک کسی اکه بود پس کسی خودش میفاره آدم اکه گفته دیگه در این فقط سیریاز نباشه خنده ممکن است اکه کی نوشته بود اکه نوروز 5 اخته اکه علی جان ماده 300 پرتو اکه علی 300 پرتو اکه 400 1200 قبول اکه قهرمان قبول پولو قبول اکه اکه علی رقم 4 و 7 اکه 300 روبل پرتو
اکه محسن جان ذهنی نداره اکم این چیز. اکه علی هم نوتی دیگه اجداتون میکنم اگر قریب 7,000 روبل داری گذشت آمد اگه اکم اکه دلوار تو بازینگر نبوده اکم اگه گفزنیات معلومه که بازینگر نیستی اکم یا یکم بار یا این باره بازی کدستی بعد ایواره در لبای بازی آدمو در پفتار را میگیرن یا خیلیش پفکوس میگیرن فرخته جای سلام تو بازینگری ندیده سی اکه علی 470 اکه بیروز 166,000 اکه قهرمان 23,600 اکه نوروز 5,600 کدام بزنه آش رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 3 دمه آش چوه رقم 7 21 3 دمه آشی جان چهارشیر پلن اکه بیروز یه باری دیگه در 1800 در مای بونوس رفت قهرمان 2-3 شهرهای نرمه نرسیم پفتار 2-3 اکه قهرمان پفتارا زرس کمی نرسیم اکه بیروز 4 پس پولنی گب نیسن رقم 6 اکه بیروز رقم 7 کلیش هم معصوم پرتام رقم 3 را گرفت اگه اکه محسن جان رقم 1457 1457 پفتار اکه نوروز رقم 5 رقم 147 یکی بود یک اکه بیروز پس کردیم رقم 7 اکه دلوار 300 پرت وقتم رقم 5 اکه محسن جان 1-4 مانده خودت 5 گفتیسته اکه محسن جان اول چک تا پرت اکه رقم 1-4 وی برکه اکه بیروزا ژیلنی باشه مرحمت اکه اگه پریتنزیا ندارم اکه اگر ژیلنی باشه مرحمت رقم 1-4 خله اکه کی دلوار پول پرتام اکه کی نام چیه اکه محسن جان اکه جان زین پایین نداره رقم 4 هم می نویسن شروع نه رقم 4 هم می نویسن شر پلنگا مرمه یا رقم 4 رقم 4 یا رقم 4 هم می نویسن شر بچه ها
4 kahraman 300 rubl میپردازیم. که kahraman نال شد اگر خانوادانی بریم است 300 دیگه میپردازیم. که kahraman جان رقم 4 300 پرداخت مقصد مردم اجداد نکنه اونا 7800 که باشه. برم میکشم شعر نه کدام بزنم خوششم. اکی بیروز رقم 67200 اکی رقم 67200 اکی kahraman رقم 2340 اکی دیلوار رقم 70 اکی نوروز رقم 5300 داره اکی لیو رقم 1 اکی جان 00 رقم 1 10 رقم 2 11 3 12 4 20 5 11 6 20 7 22 رقم 7 اکی دیلوار هاشی چوا رقم 17800 هاشی چوا دیلوار پفتورا می نویسین شرایی نه و اکی دیلوار خود دالی مقصد خیلی گپی پست بدن زدی بخشش میگی سیریوزن شکم ای اکی بازی همی آمده کد کو یا آمده کد تا آخر کو می روم خی همه ویگریش هم میگیری یا نه آمده خود تبزه کرده تیلوی برار که نمیزنی 2 3 4 اکی kahraman 100 پرداخت رقم 5 کتی اکی محسین بازی داره اکم اکی جان رقم 5 کتی بازی داره من چه خیلی خودت بگیرم ای بچه رقم 1 اکی کی نامش چیه اگه اون کس کوش من باشه رقم 1 گیرم شد خیلی اوزون من بازی این بدی برا هم رقم خودش نه اکی جان بدی برا رقم خودش یکون کس شیدن نمیتونه برای که اکی پراویل بازی همی ایدمون رقم 1 اکی بیروز مقصد اکی ترینکتگی همی ترینکتگی مقصد متروی بعدی برا پفتار ندارم یا خیلیش پفتار میگیرن که ما نمیگیریم اکن برای که ما در 22 شب بعدی برا باید مرمکارم بازی کنم گرم نیست برادران
اکای بیروز رقمی 16600 اکای دیلوار رقمی 7 اکای قهرمان رقمی 2340 اکای نوروز 50 کدام بزنه و شوه 1 22 بده 2 10 بده 3 11 بده 4 10 بده 5 21 بده 6 10 بده 7 22 بده رقم 16 واره 900 روبلی رقم 16 900 واره مرمت واره خوشمان باشن ایسا شیپانگو 900 واره رگان که بچه بوزی واره دوره اکه نوروز اکه قهرمان برادران اینجا واره بدروی مرمت کنه کدام وره مدره وره برادران مرمت کدام نمدره پس گفتن گیره مقصد با کلتره میکشیم شروع نر مرمت وره نیسته میکشیمش یه مینو جدا میکنم یه اکر باینی 5-6 اکر محسن جان وره میگم 900 وره اکر محسن جان وقتا کردم دوری سردار بیام تمام گرم نسته چند پول در کن 1800 پرتو بله 1800 پرتو تقوی جداد میکنم اکر خیلی مقصد او خیلی بسیار جداد نمیکنم مقصد تیز در چک تا پرتو شه بچه 5400 کسه می شود رقم 234 اگر بدروه 5400 کسه می شود اگر بدروه ندروه اکای حالی حسابی کتاب داره اکای محسن جان واره می دروه اکا یا نه همین نه یا ها شب نیست اکا کارتر اکاش همین خبر دار این نر 100 پارتفت محسنی مکو اکا محسن جان ریس که هر رقمش هم بگی اکا 900 پارتفت اگه اکا اکای محسن گرینی بوزی را زدش که کدی اکا پارتفتم یه رقم تا بگی اکا محسن یه رقم تا بگی اکا رقم 5 یا 6 هم میگیری اکا 900 اکا خودش 900 رقم ها تو 5 6 گفته سه قبل سن بعدی واره اکا میگیری واره را در هر دل میکشه برادران جان 900 واره اکای ما 900 واره در اکا جان خودت 900 پارتفتگی در رقم گرفته سی در حیات در اینجا توقعی نمیبیه رقم 1 33 2 20 و 33 و شچاوکه اکای بیروز جان 1800 در بالانس دسته اکای محسن رقم نویس رقم میگیرم 234 اکای قهرمان 234
دلشی اکای دیلوار جان 4 نمیشه کم اکای محسن جان رقم 5 تا میگیرم رقمی اکای کی دیلوار رقم 167 رقم 7 اکای دیلوار خودت رقم 16 بهروز خودت مدرو اکا که بهروز 16 خودت مدروی 6 رقم 1 برابر جان کدام چک نداره چکار هم میپرتوی رقم 16 2 3 4 مادا پول پرتو 2 3 4 چپی 2 3 4 ایمه یا اخته که پول اختهش دادارم یا خیلی سوام کنیم برا اکای کی قهرمان خیلی پول تا پرتا که میشنی اکایش داد کده 2 3 4 اخته که ترا کشیده اکای کی چی؟ اکای 600 هستن و اکای نیست تو 600 هست اکای چی کده کجا اکای کی نول شده اکای خرامون نول شده 1,6,400 داری 7,000 میمونه 7,200 داد نزد دوستان نرافشه سردم چون کد برای اینجا مردم تا برای مرا اینجا مردم چی دا؟ چی نه؟ ها سیاره ندارم اونجا گرفتم تا برادرها کدام میدن 1800 روبل شد بیروز شد کم را که بیروز باشه آخه یک کسی دیگر نماشه اکی بیروز رقم 16 7200 داره اکی دیلوار رقم 7200 داره اکی قهرمان 2 3 4 0 اکی محسن جان رقم 5 600 داره کدام میزنه 1800 روبل آش شود رقم 1 22 آش شود اکی بیروز 2 20 3 21 4 20 5 12 6 20 7 21 راست میگفتم یک کلی که جای باشم نباشه 22 اکر به روز آشد شود برادرم پفتارا می نویسیم شعرهای نرم می نویسیم پفتار کی نیستم کارو چی ده مرتبه بازی کردم با 3 رقم نشیدی داشت کردم دیلاوت پفتار براری کار گل سر کار و عینیت نبینی که 7-6 رقم بگیرن اون در نیت نباشه مقصد در تقدیرت و میزنن 3 اکای کی 3 اکای محسن دیلوار 7 بیروز 1 6 دمجه اکا که بیروز اکای بیروز رقم 1 6 میگیری شکم
یک شش اکه بیروز رقم 2 4 5 10 11 نفره می نویسیم. شعرهای نه 2 4 5 همه نفسه 11 نفر شعرهای نه 2 4 5 کارت را ناو که براد ای بچه بو کارت ناو کنم بیا سوختان دا سوخته من کارت را میگیرم من کارت ناو نه کارت را پارت مکم رقم 2 4 5 همه نویسیم. هر دوشوی گرم نشه کم رقم 2 4 5 همه نویسیم. رقم 2 4 5 شعرهای نرم علامت حرکت میکنیم مارودارو شولیچه خرسان شود 2 4 5 بیا اکه کارمون یک عده کم میزن یکم 2 3 4 نه 2 4 5 ده مخصر رو بول پرت اکه بخیر نمیش چی بنشون؟ بکن رمه خطا نشدیم نمون تایره نمیشن یک شش پولا پرت اکه قهرمان براتان پول را پرتا کاش گفش نشه کاش شخوان که همه خیلی شخوان که میکشم اکم اکه بیروز رقم 166,400 داره اکه دیلوار رقم 7900 داره اکه قهرمان 2459 داره اکه محسین رقم 3300 داره کدامت بزنی آشش شود 1 21 2 12 3 10 4 22 5 11 6 10 7 بیا اکه قهرمان آشی چوا با 22 و سلام شوگه نردینمه بچه کیای اومده گیرش تاود چه تاود؟ قهرمان 2 4 5 7 رقم
اما صورت ها 2 4 5 هفتاد 1 3 2 6 بچه محسن جان گیجا میره ای رقم با ای رقم پرده دستی یا رقم 5 ادخالی اوزی 2 4 5 رقم 6 راست میگه اکای خودت بده بخشش رقم 7 6 این نیست شش خود نیست اوزی مقصد برای منو میگیرم دکه اکای بیروز پفتار گفت رست که 1 6 میره رقم 6 3 میره 6 اکای بیروز رقم 3 اکای محسن خطی رقم 1 می نویسی ملای فوسی یا رقم 1 اکای بیروز امی یک بود خودت مون اکای بیروز رقم 3 اکای محسن رقم 3 خودت اکای بیروز امی رقم 1 اگون گپ چاپش کرد ملای فوسی و رقم 3 اکای بیروز همجا اکتر مقصد بودم که رقم 3 اکتر مقصد 6 5 نیستن پشتی فیرم اکای بیروز 1 6 7800 دوره اکای دیلوار رقم 7 اکای 600 دوره اکای قهرمان 2 4 5 900 دوره محسن اکای رقم 3 مقصد بودم که نولی رقم 1 20 2 21 3 20 4 11 5 20 6 21 7 آشد شوه 22 رقم 7 اکای دیلواری اکای دیلوار آشد شوه که برادرام نیستن دلشی پفتورای پستک هزار آمد گل نیست اکای سلامتی باشه شروع نرمه نفسه 2 4 5 پفتور اکای قهرمان 1 6 اکای بیروز 2 3 4 2 3 4 2 3 4 که باشد 2 3 4 اکای 5 7 اکای دیلوار اکای 5 7 همگیر اکم مقصد بزدش کرد که اترکه شد اکای 5 7 مونگه اکم رقم 7 رقم 5 می نویسین رقم 5 می نویسین شروع نه رقم 5 مرمه رقم 5 می نویسین 5 اکای بیروز ای بچه بی اکای بیروز نره بینم من کشمش برم
اکای بیروز 156 اکای 6900 اکای قهرمان 2349 اکای دلاور 7200 داریم. رقم 1 11 2 20 3 11 4 20 5 21 6 31 7 20 رقم 6 به 31 اکای بهروز. اکای دلاور پس ای بچه 2100 داری واتساپ دانایش پول تمام پردم. شعر نرم نیسه رقم را میگیری. شعرهای نرم حرکت بکنیم مینویسیم. 6 1 5 1 5 6 اکای بلالیدین اکا جانی من رقم 2 3 4 7 اکا 1 2 3 کتی یکش کتی بازی دارم اکای من که باشی رقم 2 3 4 7 خالی 2 3 4 اکای بلالیدین 900 میپاته اکا رقم 7 می نویسیم. گرد نیست اکا یا رقم 7 باز اکا پول تمام پردم. نمره تعدیل نپرتاکه نمره کارتا تعدیل نپرتاکه خیلی یه جای نپرتا تعدیل نپرتاکه که محمد رخم هفته که محمد پول پردم. که بداریدین اکا جان ختم پول پرداکم که اسکندر کدام نخم خوله اکا اسکندر جون بعد ای خوله میشه اکا که اسکندر اکا ایکی نمشون اکا بلالیدین اکا جان پول پرداکم پارت افتماز اکا جان پردم پول پرداکم
рақами 7 гирифтагиан ака акаи Маҳмад пул партофтагиан просто ман напӯшондагим шака. Рақами 7 акаи Маҳмад гирифтаги ака. Ки Билолиддин пул партофти 3-4 ман ҳастиён ака. Ахта ака 2-3-4 ахта ака. Ки Билолиддин пул партоф акаҷон картар акашам мотира сар кунад. Акаи Билолиддин 1 минути дига иҷзод мекунам, дига иҷзод намекунам. Акаи Билолиддин 20 секунди дига мондаги 2-3-4 20 секунди дига 20 секунди дига иҷзод мекунам, хеле паст кардам мерам ака. Билолиддин садомандон. Рафака омадаги акаи Билолиддин. Мехонам мерам акаи берӯз 1567800 дори акаи Билол 2-3-4 акаи Маҳмад рақами 7 рақами 1 21 2-20 3-11 4-22 5-20 6-32 7 ба 32 ошуд шавака. Ки берӯз ба 32 1800 дига ошуд шавад. Ҳафтор я бори дига. Акаи Искандар рақами 7 мегире акаи Искандар. акаи ки Билолиддин пул парто акаи Берӯзҷон пафторот гирифтаким акаи Берӯз. Акаи Берӯз пафторот гирифтагим ака. Мақсад курси боша ака дар кор. Рафта акаи Искандар да гирифтагим акаи ки номи чи акаи Билолиддин парто мақсади дига.
اکه اسکندر رقم یا فکته اکه بلالیدین پرت و خیلی پول اکه 900 دیگه اومد اکه بلالیدین کارتا را میکشم دفعه که اومد اکه بلالیدین اکه بیروز رقم 156,8700 داری اکه بیلال جان رقم 2340 اکه اسکندر رقم 7300 داری 1 22 2 10 3 10 4 20 5 22 6 20 7 20 رقم 1 5 واره 900 روبلی مرمد رقم 1 5 900 واره رقم 1 5 واره رقم 3 گیر اکه بلالیدین 7 واره اکه اسکندر 600 روبل پرتا اکه اسکندر 600 روبل پرتا 2 4 6 می نویسه 2 4 6 روی نر مرمد بلالیدین 900 دیگه پرتا شیر بچه رقم 2 4 6 رقم 2 4 6 روی نر مرمد رقم 2 4 6 رقم 2 4 6 اکه بلالیدین 900 پرت اکه کارتا را میکشم 900 بلالیدین اومد 600 اکه اسکندر نمی خودا میکشم شیر بچه ها 1 3 5 7 اکه مجنون واره اکه رقم 3 مدرون واره ده مقصد بوزی 300 نیست اکه واره باشه واره نیست که مجنون واره مدروی
ورق هم از دنیا پرستاری برادرها بسیاری بجدت کردن همین ورق نحسه داره اکه به روز رقم 1.5 دوره بوده که جان 8700 دانه اکه بلال رقم 3 را ورد رو وردن نالیم اکه اسکندر رقم 7 رو وردن نالیم کدام میزنی آش چوکه جان 3000 روبل رقم 1 20 رقم 3 20 رقم 5 20 رقم 7 10 رقم 7 10 1 3 5 уже خودش автоматически по вара 1000 1.5 вара 1.5 вара рақами 7 медра шербача 1.5 вара шерои нар марама хоҳишмандон менависем бародарои ҷон 1.5 вара хоҳишмандон марамад 1.5 вара бача ҳаракат ки биги варара бар اسکندر 7 پس میگم خوشمندی برانه 1.5 نکشمش نباشم 1 3 5 دم میکشم میرم یک نمازوری وارانه سه 1 3 5 دم میکشم یک 20 رقم 3 22 5 20 اکای بلالیدین و 22 شیشه 3000 در بالانس دسته پفتار باش رقم بنویسه شروع نه بعدی برای پفتار نمیشه رقم بنویسه رقمی 7 اکای اسکندر که بلالیدین نویس شیر بشه 6 اکای دیلوار اکای دیلوار 300 روبل پارتو 4 5 اکای بیروز اکای بلالیدین 1 2 3 قبولش کن اکای بلالیدین 1 2 3 قبولش کن Officer said no, like joking. 300 اومدن شهرهای نر 1 2 3 اکر بلال امجد ای 1 2 3 شهر پلنگو می نویسن شهرهای نر 1 2 3 مرحبا شهرهای نر 1 2 3 را می نویسن برادرها جان مرحبا
یک دسته مرما. شعر هنر یک دسته را می نویسیم. شعر هنر یک دسته. یک دسته شعر هنر مرما. شعر هنر می نویسیم برادران جان یک دسته. یک دسته را می نویسیم. شعر هنر یک دسته را می نویسیم. رقم 3 اکه اسکندر. یک دکه محمد. ای بیو بچه جو میده که محمد.
که محمد پول پرتا که محمد برادرها که محمد درسته که بیروز 4-5-8 هزار که دلو که محمد که محمدی 1,200 که دلوار 6 که اسکندر رقم 7-3 که نالی کدام میزنه رقم 1 20 2 32 3 10 4 11 5 20 6 21 7 11 رقم 2 بسیده کی بری همینو که محمد آشوجان شود که محمد آشوجان شب 70 می نویسه هفتاد که محمد رقم 1 2 شعرهای نرمه نویسیم برادرها جان مرمد 7 رقم 7 300 پرتا که اسکندر 4 و 5 که بیروز 4 و 5 که بیروز رقم 3 و 6 3 و 6 شعرهای نرمه نویسیم رقم 3 و 6 مرمد 6 که دیلوار 300 پرتا که دیلوار 300 روبل پرتا پرتافتون آمده اگر که رقم برادرها 3 و 6 هم می نویسیم رقم 3 و 6 هم می نویسیم رقم 3 توقع یا رقم 3 توقع می نویسیم برادرها جان مرمد یا رقم 3 توقع سه منیر جان بیا که منیر جان خوش آمده که منیر جان رقم 3 که منیر جان پول پرتا که منیر جان پول پرتا کن کارتا را بکشه $900 که منیر جان اومد $600
اکای بیروت 457,500 داره. اکای محمد رقم 1,400 داره. اکای دیلوار رقم 60. اکای اسکندر رقم 7,300. اکای منیجان رقم 3,600 داره. کدام بزنه آشا رقم 1 20 10 11 3 20 4 22 5 11 6 10 7 11 رقم 4 آشو شبکه بیروت. پفتورا می نویسیم. پفتورا که محمد رقم 1 10 7 پفتورا که اسکندر. پفتورا که منیجان 3 بیروت 4 5 پفتور رقم 6 که دیلوار پفتوری. رقم 6 هم می نویسیم. 6 هم می نویسیم برادرها جان. رقم 6 اکای منیر جان دو رقم کتی بازی میکنه که رقم 6 هم می نویسیم. الحمدلله 6 هم اکای منیر جان میگن. سلامت باشی که هم نسکن که اکای اسکندر 7 0 اکای منیر 3 6 0 اکای بیروت 4 5 8700 اکای محمد 1 10800 رقم 1 10 10 21 3 10 4 12 5 21 6 21 7 10 رقم 10 رقم 5 6 رقم 10 5 6 بران نه صدر بولی رقم 10 5 6 نه صدر بولی ورا رقم 1 3 4 7 خالی های چرای نرم رمد ورا خوشمند هستن 7 پس بوشهر سه جمعه کش میکنه 10 5 6 برادرها جان ورا خوشمند باشه برادرها جان نمیسه چرای نه خوشمند سمت کشمه
ده 5 6 ده. برادرها جان ایتاری غلطی در تاری مانوش اکی اکی شش اکی کیای اکی منیر جان اکی ده 11 5 20 6 21 اکی شش اکی کی منیر جان اکی شش اکی منیر جان آشو شود اخمی اف اکه اسکندر پول میپرته اکه اسکندر اخمی اف ده پول میپرته کمونی جان 3 6 پفتار که بیروز خودت پفتار یکن یک ده اخمی 3 6 خلاص دیگه با همه پفتار اکه اسکندر رقم اف 300 دوره اکه منیر جان 36,200 دوره اکه بیروز 45 8,100 دوره اکه محمد 11,200 دوره رقم 1 21 ده 22 3 21 4 10 5 11 6 11 7 20 رقم 2 و 22 اکه محمد جان آشو چوا پفتار اکه محمد هم همی رقم ها پفتار باشه کارتر هم میکشه هم همی رقم ها پفتار شوه نه همه پفتاره اکه اسکندر 7 0 اکه منیر 36 600 اکه بیروز 45 7 نیم اکه محمد 1 2 400 رقم 1 21 رقم 2 20 3 11 4 11 5
11 6 10 7 22 رقمی 7 آش چاوکه اسکندر رقمی 7 آش چاوکه اسکندر پفتار رو می نویسیم برادرها جان. پفتار اکه محمد اکه اسکندر پفتار که بیروز پفتاری اکه بیروز همه پفتار شیرینه یه مینوت برادرها که اسکندر یکی نازور من نامشن اکه اسکندر یکی مزار داره اکه منیر جون نولم اکه بیروز 6900 داره اکه محمدی یکی ده 1800 داره برادرها هم از رقم های ختم میدونید. رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 4 21 5 21 6 20 7 11 رقم 4 رقم 4 5 4 و 5 واره 900 روبلی بازی ترینکن 300 روبل نرخ کرده پریز 1800 روبل خواهشمنده مرمه که محمد اف میگه برادرها خواهشمند هسته 7 اکه که خودش میگه که محمد که اسکندر خودش میگه 45 سال 6 اکه محمد اکه کی مدروی اکه منی جان ندروی میکشم دمی 4 5 6 7 اکه گرد نیستک حاضی پرتا بازی میکنیم واتساپ دانش دارم اکه اسکندر رقم 7 ادرو 600 داره اکه بیروز رقم 45 برابر 6900 اکه محمد رقم 6 ادرو 900 رقم 4 10 5 22 6 10 7 21 و 22 چاوکه کی بیروز 3000 شعر نر مرمد می نویسیم پفتار پفتار میگم بعدی برای پفتار نیستم برای رقم نویسیم چانسون اکه بیروز جون رقم بنویس 4 5 تا بگیریم هدف دیگر رقم بنویس چانسون 300 روبل اکه چکه چانسون اکه منیر جان پول پرتا اکه بیروز جون 36 گرفته گن 4 5 خطا گرفته اکه منیر جان 600 داری بخشش اکه 600 داری
کم جا 600 ریال که بخشش رقم یک گده خولی مرمان یک گده همه با هم رقماش اکی بهروز رقم 4 و 5 اکی خدا که بهروز جو 4 و 5 اخته کم اکی اسکندر 7300 دوره اکی منیر 369 اکی بهروز رقم 45 9300 اکی محمد 1 300 رقم 1 21 2 20 3 12 4 20 5 21 6 20 7 20 رقم 1 5 بارا 900 روبلی رقم 1 5 بارا 900 روبلی 21 21 خوشوانستن 900 برادر خوشوانه بود رقم 1 22 5 20 رقم 1 اکی محمد و شچوه شعرهای در رقم را می نویسیم 3 و 6 اکی منوجم پول پرتا 1 اکی محمد 3 و 16 600 پرتا 7 4 و 5 تمه گیر اکی بهروز 4 و 5 بازی زدشکن نشود کم همجا خیلی بازی را پیش بودش سرکن من چکر نکن کم اونی جان پرتا کم 600 پرتا کم 600 پرتا کم جان چندیه 300 روبلی اکی روستانجا پرت افتم 1200 همین لکه میبینیم 1200 منگه اکی
1200 اومد. اگه اکه هم میاد هم پلوتون برورم. خالی میشه بعد یکه. بعد خالی میشه. اگر پفتار نباشه خالی میشه کم. اکی ابروشه پیشکی اکه پول تپرت اکه ابروشه پیشکی پول تپرت مقصد برای بازی زدش نشیدنش کم. برای بازی زدش نشیدنش اکه ابروشه چک تپرت کم. اکه اسکندر رقم 7 اکه جان نالیم اکه اونی جان 3 و 6 اکه جان 600 دارین اکه بهروز رقم 4 و 5 اکم 8700 دارین اکه محمدی اکه 2 اکه 1500 دارین کدام میزنه آشی جان شود. رقم 1 21 رقم 2 21 رقم 3 11 رقم 4 20 5 12 6 20 7 21 رقم 1 2 7 بالا 1 2 7 21 21 بالا نشدی روی کردمش گرمه اپای من حاج میبینیم. مرمر وره را پر میکنه شروع نر وره اومدگه پلی رقم 5 ورقه بیروز پای موردگه اومدگه پلی رقم وره حاج نشدی خوشمندی وره نه 3 4 6 نباشه میکشمش. شش بر اکای رستم بیا اکای رستم اکای رستم پول پرت اکای رستم رقم 3 و 4 مرمت نه صدی ورم اکای رستم جان نه سر پرت اکای رقم 3 و 4 برادر جان مرمت که رستم نه سر پرت و کفترم میکشم چین خواهش من نیستن پرت افتون بازی میکنیم
آخه اپا موجود جان اپا جان اجداد کوزی وارا 900 اپا میگیریم بدم یا رقم چه یا رقم میگیریم بدم اپا آمادگی که دوستان 1 2 3 4 5 6 تا کارت 3 و 4 اکی اسکندر 7 دوره به نولی اکی رستم 6 واره دروادی نولی اکی بیروز 5 دروادی 7800 دوری اکی محمدی رقم 1 2 دوره بود 1,500 دوری رقم 1 20 رقم 2 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 رقم 2 7 1,500 واره مرمد 2 7 1,500 واره رقم 1 محمد رقم 1 اسکندر 1,500 برادر و 12 نفره می نویسیم شیرای در مرمد وره که رستم اکی بیروز مرمد 5 اکی بیروز رقم 1 3 4 6 1 3 4 6 هم می نویسیم 5 وره گرفتگی مکه بیروز 12 نفریم 1 3 4 6 1,500 می نویسیم خوشمندم مرمد دمینو جیدر میکنم شیرای نر مرمد خوشمند نباشم بکشم 6 وره که رستم 1,500 پرتو رقم 1 3 4 1 3 4 هم نویسیم خوشمند است آمادگی که دوستان پرودم خوشمند است 1 3 14 نباشه رقم 2 5 6 7 میکشم نه 5 6 7 1
Акай Маҳамадӣ д 2 арабад 1,500, акай Искандар 7 2 арабад 0, акай Рустам 6 2 дровардӣ 0, акай Берӯш 5 вара дровардӣ 6300. Рақами д 20 5 31 6 12 7 20 5200 рубл ошу ҷону чавакай ки берӯз рақами 5 5200 бо 6300 обши пул намайдонам оз ҳисобш кунем чанд ҳазор мешавад. 36 рақами 7 акай Искандар пул мепартои. Саломат бошед. Гап нест ака. Акай Берӯзҷон гап нест, рақамта бинавис акай Берӯз. Рақами 1 2 4 5 бародаро баъди вара пафтор нест, метоне нависем. 11500 мешидай. Акай Берӯзҷон 11500 мешидай. Рақами 1 кида акай Берӯзай. Рақами 4 5 рақами 4 акай Маҳмад. Акай ки апай Мавҷигул, ҳамҷадай Мавҷигул апа. Ҳамҷа боши ҳай навис. 5 акай Деря. 5 акай Деря пул парто. بعد ای تیار شپا میگیریم. Акай Деря пул партока. Акай Деря 300 рубл парто картана каши. Жида дормакана. Я минут бародаро я чира гирам ҷон алчака Деря пул тапанҷи. Акай Деря пул тапанҷи. Хайна ва кашта мигирам кучак Акай Деря бия. صد رفت نه اولیک ها نه اومد 600 اکر دیگه
اکای محمدی 4200، اکای اسکندر 7300، اکای بیروز رقم 10900، اکای منیر 360، اکای دیگر رقم 5300. رقم 1 20 2 20 3 21 4 20 5 12 6 21 7 20. رقم 3 و 6 3 و 6 21 21 گرد رقم ها ایاکای کیای ایاکای کی میگه آخرتای منی جان وارا مرحبا پول نیپاس قبل سرکه رقم 2 اکای بیروز وارا 5 وارا 5 وارا 600 دیگه اکای دیگه پرتو رقم 1 4 7 1 4 7 خوشمان بشم آرامد چهار ورقه دوستان نهصد رفت ولی نامده کن نه اومده و اکم 300 دوری اکه دوستان 900 دیگه خودم میپردویم رقم 1 هفته برادرو یا رقم بکنیم 1 هفته میگیریم 2 رقم دیگه 2 رقم دیگه برادرو جون مینویسه میگیریم کارتر هم میکشیم رقم 1 هفت کم اپه موجیگل یا منو جداد کپه اپه موجیگل بوزی 900 ای رقم 7 اکی دیلوار ورده اکی دیلوار 7 ورده میگیری وره باشه وره نویسه اکی دیلوار رقم 7 وره باشه وره نویسه بچه 900 پرتو رقم 1 7 رقم 7 گرفت رقم 1 900 وره که دیلوار وره باشه 7 گرفتم اکا 900 روبل پرتو رقم 1 900 وره یا رقم 1 اکای دیلوار پرتو
یه همین جدا که برادرها جان رقم یکم نویسه. آمده که دیلوار جان رقم یک ده خوش ما نباشه. برفت ما چند پول دارم ای بچه ها تو دمه یکم بگوز نکرده اولی فیره چخه با چند سون دوره کم یک دسته کرته خودی میرم برادرای جانی همینو میخونم کرته را میکشم. اکی روستان رقم 4 برا دروادی نولم اکی دیلوار 7 دروادی نولم اکی بیروز 2 دروادی 10,000 دوری اکی منیر 3 و 6 برا نولم اکی دیریا رقم 5 برا دروادی 300 دوری کدام میزنه برادرای جان 4,500 شود. رقم 2 11 3 21 4 22 5 20 6 11 7 20 رقم 4 اکی روستان 4,500 شود. برادرای جان 15 نفره می نویسیم. چیه یکی حالی بسیار اکی بیرو جان 7 گرفتگی اکی اسکندر رقم 5 اکی دیریه رقم 4 تمه گیره وکد 7 اکی اسکندر اکی کی بیروز رقم 4 گرفتگیم یا رقم دیگه گودت کردم رقم 1 2 3 6 یکم چه اکی روستان بعدی برا پفتار نمیشه که 1 2 3 6 یکم رقم دیگه اکی روستان ختم گودت کرد رقم 6 اکی روستان رقم 1 2 3 اکی دیلوار 6 نمیشه کم 1 2 3 1 2 3 اکی روستان 1 2 3 برادرو کدام 1 2 3 میگیره مرحمت کنه 1 2 3 خالیه رقم 3 اکی روستان رقم 1 2 اپای موجیگل دمجای اپای موجیگل اپا دمجای رقم 1 2 می نویسیم پای موجیگل امجا دایی رقم 1 2 کدامش ها بگیرم رقم 1 ها بگیرم در پای موجیگل نویس رقم 1 ها بگیرم بنویس که جمعی 1 ها میمونی رقم 1 ها بگیرم اکی دیلوار پول پرتو رقم 1 اپای موجیگل شرا نرمه کشمش میرم در کرده چی میگرویم هیچ چیه که رقم میگرویم
رقم برای اگه چیز زیادی نمیده که عبدالشیر رفته 300 اومدگی اکه دیلوار اکه دیلوار 2-0 اکه اسکندر 7-0 اکه روستان 3-4-200 اکه بیروت 4-6-9-400 اکه دریا رقم 5-0 اکه اپه موجی 1-0 کدو میزنه آشار 1 10 2 20 3 31 4 20 5 12 6 11 7 21 رقم 3 اکه رستم آش چاکه رستم شعرهای نرمه نویسیم دلشی با رقم هفتار و مرامت 7 هفتار 3 کی پول پارتو اکه کی اسکندر 300 روبل پارتو رقم 1 2 5 دریا پول پارتو 15 رقم 1 2 دمه نویسیم رقم 1 2 مرامت رقم 1 2 پارتوفتم 1000 روبله رقم 1 درمه گیری ما سوختیم سوخت 1 پم رقم 1 در عبدالشیر میگیری اکه عبدالشیر اکه عبدالشیر رقم 1 ده 1000 روبل اومد اگه میگیری رقم 1 در بگیری به قب 600 اقب پیلم اکه رقم در می نویسیم عبدالشیر 1 رقم 2 شیروی نر 2 دیلوار کی باشه دیلوار 300 می پارتویان اکه دیلوار 300 می پارتوی دو اومدگه کم پولی دو اومدگه
اکای محمدی اکای دیلوار رقم دل نولم اکای اسکندر رقم 7300 داره اکای رستم رقم 3700 داره اکای بیروز رقم 46800 داره اکای دریا رقم 5 اکای 300 داره اکای عبدو رقم 1 300 داره رقم 1 11 221 320 4 12 5 21 6 20 7 20 2 21 رقم 2 5 رقم 2 5 21 21 اکای دیره کتی اکای دیلوار وارادم برآمد وارا 900 روبلی چندیه بوزی 300 روبلی بوزی بود هازی وارا شد 900 روبلی ای بخشش اکای کی اکای عبدوشیر خودت 700 داری مخته آفش یک گوره 700 مینوس کردم بخشش اکم 700 روبل داری اکم اخوانم 600 پرتفتی یک از 600 پرتف اخوانم اخت اکم بفهم اکم 3 بار اکای عبدوشیر بفهم 7 بار اکای اسکندر اسکا پول پرتو 600 دیگه اکای بیروز رقم 4 و 6 دیگم چی بار آمد روی رقم 1 4 6 4 و 6 دوار آمد روی اکای بار نویست شروع نر 1 4 6 بار 900 شروع نر وار آمد 4 بار اکای بیروز رقم 1 6 برادرات دو رقم دیگه 1 6 هم بنویسیم رقم 1 6 برا 900 شرونار 1 6 دانسته یک 6 دواره نسته 900 1 2 3 4 5 6 کارتای خالیه من خانم رمکه دیلوار دو بار در کن نولی اکی اسکندر رقم 7 بار دروادی نولی اکی رستم 3 دروادی 4800 دوری که بیروز رقم 4 بار دروادی 7900 دوری اکی دیری رقم 5 بار 300 روبل دوری رقم 2 10 3 20 4 20 5 12 7 30 اکی کی اسکندر 4000 چوان شروع نرم نویسن دانشی رقم 7 5
سه دو شش رقم یک چهارم بنویسید. یک رقم چهار رقم چهارم بنویسید. شروع رقم چهار چهارکه رستم کتر هم میکشم که دیلوار پنج گرفته گم کم سه و چهار همونه پلاتون برارم کتر هم میکشم اکه رستم رقم سه و چهار 4200 اکه بیروز دو شش 7300 اکه دیر رقم 5 0 اکه اسکندر 7 3 و 700 اکه عبدو رقم 1 400 رقم 1 20 2 20 3 22 4 21 5 21 6 11 7 20 رقم سه اکه رستم آشی جان شوه 1800 دیگر رقم 7 سه و چهارکه رستم رقم 5 بسته شعرهای نر بنویسین شعرهای نر دلفی که بیروز 6 1 5 اکه رقم خود اکه رقم در بگیرم اکه دیلوار رقم در بگیرم داخل اکه رقم در بگیرم اکه دیلوار بنویس رقم در برادرها بنویسی
اکای رستم رقم 345,400. اکای بهروز رقم 56,700. اکای اسکندر رقم 7,400. اکای عبدو رقم 100 روبل داره. اکای دیلوار رقم 2 اکاجان نالی رقم 1 10 21 3 22 14 5 20 6 22 7 11 وارا خوشمان هستن 900 روبلی 4 بگی بعدی من 200 روبلی دیگه همه پارتای بعدی من 4 بگی نفسی رکم رقم 7 وارا شهر نرم رمد وارا 900 روبلی شهر نر 1 2 4 5 وارا مرمد خوشمان باشن نفسی شهر نر خوشمان استن سه شش هفت میکشم اکای رستم رقم 3 برابر 5400 دوره. اکای بهروز رقم 6 برابر 6700 دوره. اکای اسکندر رقم 7 درآورده 2500 دوره. رقم 3 20 رقم 6 21 رقم 7 20 اکای بهروز عاشق شود 1400 روبل پارت فوند سال آمادگی اکر رقم می نویسیم برای دون رقم را می گیریم. رقم 3 اکای رستم 7 اکای کی 4 و 5 اکای بهروز رقم 1 2 6 رقم 1 2 6 هم نویسیم شعر نه اکای دیلوار جان خیلی گپ چپ نیست اکم خطا امو سهره برای امیر از بار کرده بعدی ورم ما پفتار نمیگیرم اکا رقم 1 2 6 هم نویسیم 1 2 6 و علیکم سلام اکای علیک 300 روبلی رقم 1 دخوله 1 2 6 اکای کی اکای عبدوشه باید وارم برادرو همین مقصد هم پرابله بازی بعدی ورا پفتار نیستن چرا نه یا مقصد همی سر اختونا بایرون نشود سر ما را مکجان مقصد همی رقم های خولی بعدی ورا میگیم پفتار نداریم پفتار می نویسیم دیلوار 6 بتش وای اکش جیلن اون مرده که چخی ما وای 6 میگی اکای عبدوشیر گرد نیسته وای جیلن اون مرده که چخی ما با اگراجر بگیرم رقم شد رقم 1 2 1 2 را می نویسیم شیر پلنگو
چرا نه رقم یک ده اکای رستم ده اکای رستم یا رقم یک شش خده در گرفتگی مکه بشه اکای دیلوار جان اخی دور را ننویسکم بعد دیورم رو گفته سین نویسین اکا شما پیش ایورم می نویسین مقصد جمع کامنت هم میخونم کاکا برای رقم یک کامل نویسین موضوع شران علی رقم یک کامل نویسین برای جمع یک اکای دیلوار این خیلی اکای دیلوار مقصد با حاضر بنویسم که هیچ که هیچی گرد نمیشه تمام؟ چه؟ اکای دوستان رقم 2 3 4 8 داره اکای بیروت 4 5 8 9 1000 داره اسکندر 7 2 200 داره عبدالشیر 6 9 اکای دیلوار 1 9 کدام میزنه 1800 ماشاءالله یک بیستا دو یازده سه بیست سه تا چهار بیستا پنج بیستا شش بیست یک تا و رقم هفت بیستا رقم سه و شواتا اکای دوستان دون باشی چهار 1800 دلار پول ولی سه و شواتا که هفتورو سرازا پفتور میکنیم برو هفتورو سرازا پفتور برای سکه اسکندر هفت پفتور میگه سه و دو اکه دوستان پفتور میگه اکه بیروزان پفتور میگه کی مونه؟ نسی کس من؟ اکای عبدالشیر اکای دیلوار اکه عبدالشیر اکه دیلوار یک شش پفتوره اکو بنویسی اکه عبدالشیر اکه دیلوار پفتوره رقم یک شش بنویسی اکو پفتور باشه پفتور پس باشه پس بنویسی اکه دیلوار اکه عبدالشیر پفتوره اکه رقمشون یک شش رقم یک شش خلیه برادر رو می نویسیم رقم یک شش یک شش خلیه برادر رو می نویسیم رقم یک شش ده می نویسیم برادر رو یک شش اشاره‌ای در میگیره کارتر همون کشید رقم شش اکای اسکندر در بودیم اکای اسکندر رقم شش اکای جان من شش هفت میشه یک رقم یا رقم یک همه نویسیم رقم چهار پنج اکای کی رقم دو سه اکای کی رقم یک اکای کی علامت رقم یک هم بلند
چه خاصیت رو بشویشتی من داشتم 12 نفر بود. چه خیلی خوب. یا رقم یک برادرای جان. رقم یک هم می نویسن شرای نشد پانگو مرمات برادرای. یا که بیرز بگیر پروگرام شد اگر دوستان 2 3 6 هزار اگر بیروز 4 5 1 7 7600 اگر اسکندر رقم 6 7600 داره. یک 21 2 20 3 20 4 22 5 10 6 21 و رقم 7 20 رقم 4 که رقم 4 آشی شبکه‌ای بیروز 7600 دوستی پلوس 1800 هفتاد سر از نمیسن رو دارم هم همین رقم پفتار باشه رئیس که همه کشیم بازی را زدش که نمیکنیم نویسه برادارا هم همین رقم های که اسکندر همین رقم 6 هفته 4 1 5 اکای بیروز خطی رقم 2 3 اکای دوستان همه کسی همین رقم ها باشه رئیس که نکشیم باشه رئیس که نویسه برادارا هفتار 6 7 همش دکش خون چه؟ اکای رستم 5400 داری اکای بیروز اکای جان 8500 داری اکای اسکندر 1000 بود هم اون رقمایی کدام میزنه اوش رقم 1 22 تا 2 11 تا 3 20 تا 4 22 تا 5 11 تا 6 17 تا 8 19 20 تا 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100 101 102 103 104 105 106 107 108 109 110 111 112 113 114 115 116 117 118 119 120 121 122 123 124 125 126 127 128 129 130 131 132 133 134 135 136 137 138 139 140 141 142 143 144 145 146 147 148 149 150 151 152 153 154 155 156 157 158 159 160 161 162 163 164
20 5 11 6 11 و رقم 7 10 رقم 1 رقم 1 اکای بیروز اوشا 8500 داری بالای پول 1800 10300 باشه هفتو اکای بیروزه رقم استان 32 اکای کی اسکندر 6 هفتو همه رقمهای 4800 300 داری 400 دیگه باشه چی میشه؟ اکای دوستان رقم 23400 اکای بیروز رقم 145 اکای اسکندر رقم 67400 رو کلام در آشاور کلام تفتری بودم و داشت پول پرده 1 20 2 22 3 12 4
20 5 20 6 21 و رقم 7 10 تا رقم دیگه اگر رستم جان بالای 4800 1800 دیگر خوش کردم پول پرتاب شوگیر پدشتی اگر بچه چند؟ چند؟ 600 چهار پدشتی گوشم اکه که اکه عبدالشیر جون رقم اوزی اکه جون هم پفتاره کمتر صبر که اکه جون هفتاره اما 6 7 اکه بیش 200 روبل پرتا که اسکندر 200 روبل پرتا به چه کتا نمید چارگی براتان اکه عبدالشیر پدشتی 600 روبل داری مردکا پفتار زده استم اکه اسکندر چک تا پرتا به چک کرتا وی نمیکنم اکه 400 داری 200 پرتا که اسکندر را چند سال پرتا اومدنگه تغییر اگر رستم دوسته 6000 اگر به روز 1 4 5 اگر 8000 اگر اسکندر 6 7 9 8 یک 20 دو 11 3 21 4 22 5 20 6 21 و رقم 7 20 چورکه اگر به روز چهار بالا 8000 دو پول 1800 دیگه خوش پفتارا می نرسه شیرهای نر 2 3 پفتار اگر رستم اگر به روز 4 5 یک پفتار اگر به روز 6 7 پفتار اگر اسکندر پول پرتو 600 اگر به روزون 1 5 رقم 4 امون تقدری اگر از دوشه 4 اختر اگر اسکندر پول پرتو از دوشه درگاهی اگر ابوشه اگر ابوشه یه رقم 4 بکنش تمامی ماشین کنم رقم 4 همه نرسه رقم 4 خله برادر حرکت میکنیم 10 نفره حرکت میکنیم برادر رقم 4 یا رقم 4 خله
باشه. این کجا شد؟ این همه سریافت ایدون شده بر که بیروز رقم یک پنج اگر دو چهار سیصد اگر بیروز یک پنج 9400 اگر 9400 بخشش اگر 9700 اگر رستم دو سه 5400 اگر اسکندر رقم 679 همینجا در شعر نداری جو میگردیم یک 20 تا دو 11 تا سه 11 تا چهار 12 تا 5 10 تا 6 20 تا و رقم 7 21 تا 7 که 7 آش چواکه اسکندر 21 3 پرتر لیه پرتر موزی همه پرتر شیرانه اگر بیروز اگر رستم اگر اسکندر بنویسید اگر بیروز عبدوشهر نه 300 دیگه داره عبدو اگر بشه اتفاق کی باکه عبدو براتم چیکار میشی باکه از پیدا رفته عبدو براتم پافتوری ناری که ترینکا تیا این ماری چوب پافتور میده تام بکشید اگر دو چهار نول اگر بیروز یک پنج صد اگر 202 3 4 800 اگر اسکندر 6 7200 کدام میتونم یک 800 باشه 1 10 2 20 3 20 4 11 5 12 6 21 و رقم 7 چی 11 رقم 6 که رقم 6 اگر اسکندر آش آش چهار جان چواکه آش خیلی بسیارش 5 volt یک پلیار کافی تا این سمکی پیدا سه شده چه؟ رقم 4 اسکندر 3 آن شده چه؟ کارتا این سمکی پیدا رفته رقم 4 فروش آمد برادر رقم 4 خالی حرکت میکنیم رقم 4 14 می نویسیم برادر رقم 4 هر به روز مرمه 5 4 رقم یک که میگیرم برادران نرسد یک خالی برادر حرکت میکنیم رقم 1 در 8 نفرم یه رقم 1 رقم 1 در برادر حرکت میکنیم رقم 1 در برادران یک از برگم کس میگذرانه میکشن کار کاره میشینی تو بجا میدی؟ تو میشینی رقم یک هم بنویسن شعرهای نه یک اگر به روز برگو گرفته بچه نباید میگه که چوی اگر به روز رقم یک 5 4 اگر
8200 دوره اکای رستم 234 دوره اکای اسکندر 67400 دوره کدام بزنه 1800 دوره. یک 10 تا 2 20 تا 3 11 تا 4 21 تا 5 12 6 21 و رقم 7 10 تا 4 6 که 4 6 اکای 4 اکای بیروز 6 اکای اسکندر برادونه اکای رستم مرامت مرامت برادرو وارا نه تقریبا مینایسه سه برکه رستم میگم بسکه کشه خویش من هستم مرامت برادرو نفیدم هفته بسکه کشه خویش من نباشه کارتر هم میکشیم برادرو کشه من گرستم چند برکه 3 4 چند برادر اکای اسکندر 4 6 قبل سرکای بیروز یکم رقم بدرو اکای بیروز استیج که یک بار اکای بیروز یک باشه چند میشه 1 3 4 6 7 میشه وقتی رقم بشم کن 2 5 دیگه میدونم از سعودو اکای بیروز اکای جو رقم یک مقصد 4 دلار بود یک ادرو آرده 7300 اکای دوستان رقم 3 ادرو آرده 3300 اکای اسکندر 6 دلار بود 7 ادرو آرده اکای یک نیم ادرو دوری کدام میزنه 4 1 2 3 4 5 6 رقم 1 10 تا 3 22 تا خوش آمده 4 20 تا 6 11 تا و رقم 7 12 تا رقم 3 شود تا که اکای اکای رستم بالای 3300 4000 دیگه خوش 7300 آبشی داره سلام استاد چی؟ سلام استاد خوبی رستم بله چی که اکای رستم اومد کی تو شعر او اکای سخش اومده شعر بچه دوستان مشاور نکاخی اکای بیروز نویس اکای بیروز رستم شود 3 و 2 6 7 اکای بیروز رقم 1 4 5 70 باشه بازی را بزد اشکالی ضروری اکای بیروز او 70 ایشان هفته اکای بیروز 1 4 5 اکای 6400 دوره اکای دوستان رقم 2 3 6700 دوره اکای اسکندر رقم 6 7 900 دوره کدام بزنم آشا یک کشتم 1 10 تا 2 10 تا 3 12 تا 4 21 تا 5 10 تا 6 21 تا و رقم 7 21 تا 4 6 7
4 6 اکی بهروز رقم 4 6 7 اکی اسکندر برا مرحمت وارا خویش من مرحمت اکی بهروز یکم رقم درو ری رستم اکی رقم چندت برا رسکم من رسن رسکم پست وارا دیگه تمام کی؟ که بیرون رستم اکی 3 برا کش 3 4 6 7 میشه 4 6 مرسی اگر بیرون چورت برای 6400 روستاوکت 3 دروادی 5800 اگر اسکندر 6 7 برابر هم پول مقصد 1 2 3 4 5 6 7 8 9 3 10 تا 4 22 تا 5 20 تا 7 11 تا رقم 4 که اگر بیرون که بیروز جان شود تا که ما 22 بله 2400 روبل شود تا که جان 32 اکی رستم اکی اسکندر و اکی بیروز هر دشون مونده شش هفت که بیروز شش هفت اکی اسکندر اکی بیروز پنفتور میگم ها پنفتور شانس میده کرده پلیما شانس هم بگیر است چی دیسم؟ نه شانس میده دیگه افتادون شد کسی نمیشه کسی نچکی باختی میخورم و مینوس میکنه گاورا دی باید آه چه پلی میلت خوش بینه خوش بشن ها بفرمایید 6 فرصت مخصص اگر بیرون رقم 1 4 5 7 900 دوره اگر بشن رو 3 5 200 اگر اسکندر 6 7 3 کارو همه 800 شود 1 11 تا 2 oshava 3 dama 3 22 4 10 5 11 6 oshava 3 vale و رقم 7 12 رقم 2 oshava برادر 6 هم رقم سوز بوده که رقم 2 بس 3 دما گیرید اگر روستام هفت خلیه هفت خلیه رقم 6 6 برادرها خلیه می نویسیم رقم 6 دیگه 4 میگه بگو می نویسیم برادرو رقم چند چند انتقال میدم یکی 4 هم یکی 4 7 3 بودم رقم 5 6 رقم 5 6 خلیه برادرو می نویسیم رقم 5 6 5
رقم 5-6 برادرها خالی می نویسیم. رقم 5-6 ده. حرکت بکنیم برادرها. زبر. یک چوب دیگر که بگذاریم. رقم 5-6 خالی بود. 5-6 هم می نویسیم. رقم 5-6 خالی برادرها حرکت میکنیم. میگی چه؟ بازی؟ دو چون سوار داد بازی؟ سه دم آخنده بود. شش هم اکر به روز میگفته. یه رقم 5 برادرها میگیریم کارتر هم میکشیم. یه رقم 5. یک شورا گرفتم. 5 که مسلم. ها مسلم 5. Giga. که مسلم چه حرکت که کجا؟ شش اکای بیروز گرفتیم. مسلم اکا یا میگوشی داد میکنم چکین داماد کارتا پاس میکنم اکا رقم چندی 5 دی؟ شد چه؟ تشه. چی؟ من دیگه var. اگر مسلم پول پارت اگر مسلم رقم چندی رقم چنده رقم چندی اگر مسلم پول شما که مسلم جان روزی نون فامیل اکلا استم دار فوندی خیریه
مسلم اکا رقم 5 نحسن شهر نرمه رویش میکنه برای جون کدام میزنه اخشی چاوه یا بود میخونه بابا مسلم اکا رقم 5 اکا نحسداری بیروز اکا بیروز اکا 1 4 5 7000 داری اکای رستم 2 3 6 1400 داری اکای اسکندر 7 کتی نوله رقم 1 20 ده 20 3 10 4 12 5 21 6 21 7 11 5 6 ورم 900 روبلی ورم من شش روبل همین نموش نکن خیلی رقمش نموش باز برگردش کنم داره اکای رستم ورم ادروی مسلم 5 کنه 7 ورم اکای اسکندر 600 پرتون مسلم 5 در پایینش بنویس اکای بهروز 6 رستم 3 رقم 1 ده 4 1 ده 4 رستم 3 اسکندر 7 اسکندر که در اینجا خط خیلی بنوکش خط کش بنوکش مسلم هم سالوا بهروز 7000 برو رستم 5500 برو اسکندر 0 که تمام 3 5 6 7 میرن 3 5 6 7 خوشه اما چیزی نوشته که تخوان مسلم 900 بیروز رقمش کنیم که مسلم 5 کتی 900 بیروز 6 7000 رستم 3 5500 اسکندر 7 9 کدام میزنه برادر آش شهر رقم 3 11 5 20 6 11 7 10 5 کتی آش چوا اکی که بیروزه نه 5 که رقم مسلم اکای مسلم جان 3000 بالای 900 آب شواتر 3900 آبشی داری من پس کار دارم واتساپ همین که چند دارم 5500 داری اکای رستم واتساپ دیدم اکای من پس یه بچه ای همه بازیگرم رفت شاگرد خوند ای همه بازیگرم رفت 7000 دارم یاد نیست 600 اکای اسکندر پرتفتگه برادرای جون می نویسه رقم را میگیره اکای مسلم نویسه نه
قسقچی. ده نفره می نویسن شعرهای نو. نمیدونم که مسلم خود در اومدی همه پس گفت شاگردم خواند که همه پس گفت من نمیدونم که برای چی خاصیت داره شما هیچی هم نداره که خود ما بازی میکنیم کم نویسی رقمتون شعرهای نه 5500 داشتم پلوش رفت چی به رجوع سوزن چرس چی که چرس نفهمیدم وقتا کن که دلوار کپ تا نفهمیدم وقتا شعرهای نرمه نویسیم برادرها جون چرس آدم شعرهای نر خواهش من باشم مرامه خواهش مردم مرام از شعرهای نر اکه اسکندر پول پرتفتگی اکه نویسی رقم تگی بخوی اکه ما پس اکه اسکندر تا خمونده که اسکندر از گم ندارم 3900 داره اکه مسلم واتساپ در نویس همه پس کدو دا واتساپ در نویس چون سال شده برادرها خوش من باشه نویسه یاد سکونتا پریریف کنه
Ака Искандарҷон, акаҷон, мақсад ватсад данаи сефира ҷамъбаст мекунем. Иншоаллоҳ соатҳои 8 Москва 8 ё 7 эфир мебурем. Ҳамата силками партои боқӣ